ها مٽ وٺندو ماسٽر جو پوء توهان کي مٽ ٿو وٺان مان. توهان صرف ايترو چئو بابا سائين ڪيستاڻي چپ ڪندو ڪيستاڻي چپ ڪندو ڪيستاڻي. خالد تون هيئن ٿي ڏسو ٿو ٿي نه سائين ها. ٿورو استاد استاد تون به سائين نه ٿي ٿورو. ٿورو اڳتي اڳتي ها وڌي ٿورو. ائين ڪري سي هتو وٺي سي تڏهن تون سائين تان ٿورو هيڏي جيئن توکي سمجهه ۾ اچي. سائين توکي نه سائين ها. لڳي ٿو بسم الله. اوڪي ابا نڪري. اوڪي ها. اندر ڪر. ڪوئي نه ڳالهائي. ايڪشن ڪيو. پر بابا سائين توهان ڪيسيتائين ماٺ ڪري ويهندؤ؟ اوڪي ٺيڪ آهي. هاڻي اتي چيس اڃا توهان چپ آهيو بابا سائين چپ آهيو چپ آهيو ته بڪواس بند ڪر تون ڇا ٿو سمجهين ته مان ايترو ڪمزور آهيان مان پهاڙ آهيان پهاڙ سڀن کي ريزا ريزا ڪري ڇڏيندم. يس ڪيو. اڃا توهان چپ آهيو بابا چپ آهيو. بس تون ڇا ٿو سمجهين ته مان ڪمزور آهيان؟ نه مان پهاڙ آهيان پهاڙ سڀني کي ريزا ريزا ڪري ڇڏيندس. ڪٽ. اڄ يوجون جي مٿان حملو ڪرڻو آ دمادم مست قلندر ڪرڻو آ ڇو ته قيصر خان جي قهر کان ڪو بچيو ئي ناهي اينڊ the بابا. يس ڪيو. ڪيو. اڄ اڄ انهن تي حملو ڪرڻو آ. دمادم مست قلندر ڪرڻو آ، ڇو ته قيصر خان جي قهر کان اڄ تائين ڪير به بچي ناهي سگهيو. مان پاڻ ڇڏي بابا ٿورو هتي اڃا توهان ڪيستاڻي چپ ڪندؤ بس بڪواس بند ڪر مان ايترو ڪمزور نه آهيان مان پهاڙ آهيان سڄو ڏينهن جي تون ڇا چئجي سر اڃا ڪيستائين چپ ڪندو ٿيو آ پر بابا سائين اڃا ڪيسيتائين ماٺ ڪري ويهندو؟ بس تون ڇا ٿو سمجهين ته مان ڪمزور آهيان؟ نه مان پهاڙ آهيان پهاڙ سڀني کي ريزا ريزا ڪري ڇڏيندس. لڪ ڏي بس بابا. اچ استاد تي اچ. بابا سائين ڪيستاڻي چپ ڪندو ڪيستاڻي سڀ مري ويا. بيٺو آ نه؟ نه بيٺا آهن بيٺا. ها. مونکي بابا مونکي. بابا سائين ٿيو آ؟ ها. پر بابا سائين ڪيسيتائين توهان ماٺ ڪري ويهندو؟ سڀ مري ويا، سڀ مري ويا. بهادر خان مري ويو، شهزور مري ويو، اعجاز مارجي ويو. بهادر خان مارجي ويو، شهزور مارجي ويو، اعجاز خان مارجي ويو. مومل ان وٽ قيد آ، اڃا توهان چپ آهيو؟ مومل ان وٽ قيد آ، پر اڃا توهان چپ آهيو؟ هي ٽو شاٽ وارو ٿي ويو، باقي ٻيو لڪ هي پريشاني هيڏو هوڏي لڪ. نه بس اهو نڪر هاڻي هي هتي وري هي هيڏو هتي هيڏو هيڏو بس اوڪي اچ. تصوير ڏس ڀئي تصوير ڏس تصوير به ڏس ٿورو هيئن ٿي هيئن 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 ها وئي ها ٿورو اڃا هيڏي تصوير ۾ ها بس نه بيهه هتي پر معنيٰ هيئن ها.